زهرا، یا زهرا. بیزیم سلامیمیزی آقا مهدی باکری‌یه یوتون. آقا، حرکت ائله‌یین، سیزه قوربان، حرکت ائله‌یین. حرکت ائله‌یین. یا زهرا، یا زهرا. آقا مالک رحمتی، یورولمایاق. خسته نباشی پهلوون. برو دست علی به همرات. چه قیامتی کردی، روی همه جوونا رو سفید کردی. خیر ببینی انشالله. یا زهرا، یا زهرا، یا زهرا، یا زهرا. مردم، حرکت ائله‌یین. حرکت ائله‌یین، سیزه قوربان اولوم. یا زهرا، یا زهرا. السلام علیک، شهید جمهور، سید ابراهیم ما. یخم اللرده حسینیم، هارا گئتدی؟ یا زهرا، یا زهرا، یا. حرکت، حرکت، سیزه قوربان اولوم. یا زهرا، یا زهرا، یا زهرا، یا زهرا، یا زهرا. به خدا سپردیمتون، شهید مظلوم ما. یا زهرا، یا زهرا، یا زهرا، یا زهرا. آذربایجان جانباز خامنه‌ای‌دن آیریلماز. بو جمعیتین شعاری درحال اوجا عشقینن حسین، حسین شعار ما، شهادت افتخار ما. خونی که در رگ ماست، هدیه به رهبر ما. یا حسین، یا حسین، یا حسین. عزا عزاست امروز، روز عزاست امروز. مهدی صاحب زمان، صاحب عزاست امروز. عزا عزاست. کربلا، کربلا. مردم، بیر خط روضه اوخویون. ایندی گؤردونوز نئجه کربلا یادینا دوشدوک. اول گونو هی دلهره ایله. بیری دئییردی، ان‌شاءالله سالمدیرلر. بیری دئییردی، ان‌شاءالله قئییدرلر. بیری دئییردی، آی آل هاشم بیزله دانیشیب. اهل حرم، سلام اولسون او بالا قیزلارا. هردن دئییردیلر، عمه، سسی گلیر ان‌شاءالله. بیری دئییردی، عمه، الان قئییدر ان‌شاءالله. بیردن بیری دئدی، عمه، گؤردون دئدیم قئییدر. ذوالجناحین سسی گلیر. خیمه‌دن چیخدیلار، گؤردولر ذوالجناح قئییدیب. اوخشایین، اوخشایین، سیزه قوربان. آمما نئجه قئییتمز این واژگون. سلام اولا او بالا قیزلارا. تله چیخماق همان، گؤردولر زینب.